دانهون ٿي ڏي ته مون کي نو سال اڳ ۾ جيڪو آهي ڪي شيخ ذات وارا کڻي ويا جيڪو پنجاب ۾ قيد ڪيائون زنا ڪيائون ان سان چار ٻار پيدا ڪيائون ويچاري مائي ڇوڪري ڀڄي آئي آ هتي پوليس وارن وٽ ايف I R داخل ڪرائي اٿئي ڪنب ٿاڻي تي ۽ ۽ ڪنب ٿاڻي تي جيڪو ايف I R داخل ڪئي اٿئي پوليس جيڪو آهي مزي سان آرام سان پئسا وٺي انهن ظالمن کي باعزت بري ڪري ڇڏيو ته پوليس وٽ سنڌ ۾ رڳو پئسو ڪمائڻ آ انهن سڀني جي تحقيقات انهن سڀني پوليس وارن جي تحقيقات ڪري ارب پتي ڪروڙ پتي غريبن غريبن ۽ مسڪينن کي قتل ڪري انهن کي زوري گرفتار ڪري انهن جي والدين کي مجبور ڪري هي ڪميشن جي ذريعي جيڪو آهي انهن بمب ڀريا آهن چون ٿا ته بابا عرفان جتوئي تي 27 ڪيس آ خورشيد شاهه تي ڪيس آ ٿپ ته هڻي عرفان سمون خبر ته پئي آصف زرداري تي ڪيس آهن ٻڌيس موليداڻي سان خبر پئي نواز شريف تي ڪيس آهن ٻڌوس ته خبر ته پئي گهڻي ڏينهن سو آ رڳو مسڪينن تي چڙهيا ڊڪيا مزا ايندو ياد رکي ڇڏيو هاڻي سنڌ مسڪين نه رهي آ هاڻي سنڌ جو نوجوان هاڻي سنڌ جو نوجوان هر صورت ۾ ظالم کي ظالم چوندو، هر صورت ۾ ظالم کي ايپري ڪردار تائين پهچائيندو. ان ڪري اسان سڀ دوست آهيون، هتي ڪو گهٽ يا وڌ ناهي، هتي ڪنهن جي اهميت گهٽ يا وڌ ڪونهي، جهڙا توهان آهيو تهڙا اسان آهيون، سڀ دوست آهيون، سڀ سائين جي ايم سيد جا فالوور آهيون، پيروڪار آهيون، اسان فقط اهو ٿا چاهيون ته هڪ ٻئي کي عزت ڏيو. ته جيئن ظالم سان اکين ۾ اکيون ملائي ان کي ظالم چئي سگهون ۽ ان کي ڪيفر ڪردار تائين پهچائي سگهون ان ڪري اسان گڏ ٿيا آهيون باقي ماڻهن کي پنهنجا پنهنجا خيال ويچار ونڊڻا آهن ڀلي پيا ونڊن اهو انهن جو ڪم آهي اتي ڀونڪندي رهن فقير رمندي رهن فقير پنهنجو ڪم ڪندا رهندا ان ڪري سنڌ واسيو دوستو هي اسان جي آخري ويڙهه ڪونهي. هي اسان جي آخري جدوجهد ڪونهي، اسان هاڻي ئي هاڻي جيڪو آهي ٻي جدوجهد جو اعلان ڪنداسين ۽ اوستائين جيڪو آهي ان جدوجهد کي مستقل رکنداسين جيستائين عرفان سومرو هٿڪڙين ۾ گرفتار ٿي ڪورٽ ۾ پيش نٿو ٿئي اوستائين اسان ڪنهن به صورت ۾ خاموش نه ويهنداسين. جيڪي به دوست آيا آهن هڙان وڙان خرچ ڪري پهتا آهن تڪليفون ڪري پهتا آهن انهن سڀني قومي ڪارڪنن جي وڏي وڏي مهرباني. ساٿ سلامت سنڌ سلامت آخر ۾ شهيد بشير خان قريشي جو بيت ڪيڏو به چاهي دشمن اسان جو ڊاهي نه سگهندو نقشو سنڌ جو ڪرندو رهندو رت اسان جو چوندو رهندو جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ.